ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎም ማዓልቲ ንሪኦ ክትከዱዶ ዋላስ ኣውኡለኹም ድብል ክኸውን እዩ ክልተ ቃልጥራይ ኣዛሚድኩም ክትርእሉ ደልየ ኣለኹ ኤፌሶን ካልኣይ ምዕራፍ ፍቕዲ 6 ቆሎስዮ 3 ካብ 1 ስጋዕ 3 ክንርኦ ኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ፍላይ ፊልጵ 3 20 ገለገሊኦም ወይ ድማ ገለገሊና ከምዚ ዝተዛመደ ወይ ድማ ጠቕሲ ምስ ጥቕስታ ሒዝና ኣይንሪዮን ኢና ብሓንቲ ልንኸይድ ኮንቴክስት ክንሕሉ ተሓንቲ እውን በዕላ ይግባአና ዝያዳ ኩሉ ንመፅሓፍ ቅዱስ ዘብርሆ ባዕሉ መፅሓፍ ቅዱስ እዩ ማለት እዩ ስለዝገለገለ ክንዛረብ ከለና እንታይ ኢና ክንከይድ ኢና ሓደ መዓልቲ ክንጠቅ ኢና ሓደ መዓልቲ መንግስቲ ኣምላኽ ክንኣቱ ኢና ሓደ መዓልቲ ድብል ኣዘራርባ ልሙድ ኣዘራርባ ኣሎ ኣነ ካበይ ተበጊሽ ኢለ ክሓስብን ከለኹ ባህልና እውን ከምኡ ጌርና እዩ ማለት እዩ ከመይ ማለት ካ እዩ ተዳሪክን ኩሉ ዘረባታትና ርእዩ ንመፃ እዩ ኩሉ ዘረባታትና ይመስለኒ ብተስፋ ስለዝዓበና እዩ ሕጂ እቲ ውዱእ ስራሕ መስቀል ክርስቶስ ተሰቂሉ መይቱ ተሲኡ ዝወድቕ ነገር ንክንቅበሎ ዝፀግመና እንታይ እዩ መሲልኩም ኣብቲ ዓባብያና እንዳተጓማጀና ኢና ዓብና ካብ ተወዲእ ኢልካ ብትንቢት ክንገረካ ትመርፅ ዘለካ ንምንታይ መሲልካ ብተስፋ ስለዝዓበና እዩ እሞ ዘይጭበጥ ተስፋ ማለት እዩ ንኣብነት ዓይነ ዘይረኣዮ እዙን ዘይሰምዖ ብልቢ ዘይተሓስቦ ኣዳልሎም ኣሎ ንመፃ እዩ ነጊረኩም ይቀዳ እቶም ክርስቶስ እዩ ዘሎ ኩነን የብሎም ንመፃ እዩ ንክርስቶስ ክንመስል ኢና ንመፃ እዩ ብሙሉእናትና ነገር ናብ መፃኢ ገፁ ኣግዒዙ እትህሉ ኩነታትና ግን ብጥዕና ምስዓን ብሕማም ብመንፈሳዊ ጉስቁልና ክንወቃዕ ዝገብር ኣብ ግዳም ዘለዎ ኣይኮኑን ኣብ ቤት ኣምላኽ ዘለዉ ሰባት እዩ ሎሚ ክነግረኩም ኣነ ካብ መብዛሕትኡ እቲ ንመፃኢ ተባሂሉ ተዘርበ ዝተወደአ ነገር እዩ ንኣብነት መንግስተ ሰማይ ክንኣትዩ ኢና ክንብል ከለናሲ ሓደ እዋን ንኣትዎ ኣይኮንናን ኤፌሶን ካልኣይ ምዕራፍ ፍቕዲ 6 ቃል ብቓል እንታይ ኢሉ ኣሎ ንሱ ኣብ የማን ኣቦ ኣቐመጠና ንሕና ኣብኡ ኢና ዘለና ዝያዳ ኩሉ ከዓ ማለት እዩ ወንጌል ዮሃንስ 3 ካብ 1 ስጋዕ 6 እንታይ ኢሉ ጎይታ የሱስ ክርስቶስ ካብ ማይን መንፈስ እንተደ ተወሊድካ ንመንግስቲ ኣምላኽ መጀመርያ ኣይትርያኒ ኢኻ ኢልዎ ካልኣይ ከ ኣይተኣትዋን ኢኻ ሕራይ ኢሉ ዳግም ተወልዶ ዘበለኸ ኣትዩ መንግስተ ሰማይ ዝበሃል ብምውላድ ተኣትዎ እምበር ብሞት ትጉዕዞ ኣይኮነን ክደግመልኩም እየ ጎይታ የሱስ ክርስቶስ ተዛረባ ዘረባ ሉቃስ 13 ካብ 43 ንረአዩ ኣብ የማንን ፀጋሙን ክልተ ዓይነት ሰባት ነይሮም ሓደ ዝድግፎ ሓደ ዝነፅጎ ሂወትኩም እያ ባይ ዘወይ ክጅምራት ሒዙ ወንጌል ዮሃንስ 7 ምዕራፍ ገሊኦም መስሓት ይብልዎን ነይሩ ንህዝብና ደስሕደሎ ገሊኦም ካ እንታይ ይብልዎ ነሩ ኖኖ ኒ ኣምላኽ ባ ስለዚ ንየሱስ ክርስቶስ ገሊኦም ከምዚ ገሊኦም ከምቲ እዩ ኣብ ሂወት ኩሉ ሻዕ ገሊኦም ከምዚ ገሊኦም ከምቲ እዩ ኩሉ ሰብ ተደጊፍካ ዓብ ፀገም ኩሉ ሰብ ተነቂፈካ ከዓ ዓብ ፀገም ስለዚ ኣስተውዕሉ ኣብዛ ቃል እዚኣ ምክንያቱ ብጣዕሚ ሰባት ክፍተው ሰባት ክንእድዎም ሰባት ክቕበልዎም ዘይተደልየ ምልክታት ዝገብሩ ኣክሽን ዝገብሩ መትከሎም ዝቕይሩ እምነቶም ዝቕይሩ መረዳእትኦም ዝቕይሩ ኣተሓሳስቦኦም ዝቕይሩ ትምህርቶም ዝቕይሩ ኣለው ገሊኦም ተሓቢኦም ክድውሉ ከለዉ ትሪኦም እታ መረዳእታ ይኳ ከም ኣይኣ ግን ድብሉ ኣለዎ ፕሊስ እዞም ከምዚ ዓይነት ሰባት ቀዳማ ይትደውሉ መረዳእታ ካ ትሕልዎ ርገፅ ብራዘር ሂወት ሓፂሮ ትግዕዚ ኢኻ ርገፃው በቂ ነቲ ድኣመንካሉ ተዛረቦ ስበኮ መሃሮ ኪድናወቦኸ ነሰንስ እሞ እንታይ ና ኢዳ ድኸይድ ዳ ፅባሕ ዳ ተዳ ኢልና እዚ ስጋና እዚ ድኸይድ ፅባሕ ፊልጵ 3:20 ዝበልኩም ምስ እዩ ተቐይሩ እዚ ስጋ እዚ ናይ ክርስቶስ ስጋ ለቢሱ እቲ ደይብስብስ እቲ በስባሳይ ደይብስብስ ለቢሱ እዩ ክኸይድ ቀዳማይ ቆሮንቶስ 15 ስጋ እንስሳ ኣሎ ስጋ ሰብ ኣሎ እንዳበለከ ሓላፍ ኣሎ ዘይሓልፍ ኣሎ ነባር ኣሎ ዘይነብር ኣሎ ስጋ እንዳበለ ኣዚ ቀዳማይ ቆሮንቶስ 15 ካብ 45 እንዳሕዝርዝሮ ንኸም እዩ ዳግም ምስ ተወለድና ግን በቲ መንፈሳዊ ዓለም ግን ኦረዲ ጎይታ ተቐበልናላ ግዜ ኣብኡ ኣለና ስለዚ እዩ በጃኻ ኣድሕነኒ ስበሎ ተዘከረኒ መንግስቲ ኸይልዎ ናቲ እዚ ሰብኣይ ዚ ኸመይ መሲልኩም እስራኤል ሓደ እዋን መንግስቲ ክትመፅ እያ ሓደ እዋን መንግስቲ ኣምላኽ ክትግለፅ እያ ብሉ ስለ ዝነበሩ ከም ናትና እምነት ድሕሪ ባይታና ወይ ኣብ ገለገለ ሕጂ ናብ ኣሕዋትና ደሎ ከምኡ ሓደ እዋን ኢሉ እወ ሕጂ ሎም መዓልቲ ምሳይ ገነት ኣለኸ እዩ ሎሚ ገነት ኣለኻ ቅዱሳን ጎይታ ተቐበልኩምሉ እዋን ሽምኩም ኣብ መዝገብ ሂወት ተፃሒፍ እዩ ኣብ መንፈሳዊ ዓለም ስም ኣብኡ ኢኹም ዘለኹ ምስ ኣቦ ኢኹም ዘለኹ ክርስቶስ ምስ ዓረፈ ኣብ ውሽጢ ክርስቶስ ስለ ዘለኹም ምስ ኣቦ ዓሪፍኩም ኣለኹም ቆሎስዮ 3 ካብ 1 ስጋዕ 3 ሂወትኩም ኣብ ውሽጢ ክርስቶስ እዮ ዘላ ክርስቶስ ካብ ኤፌሶን 2:6 ኣብ የማን ኮፍ ምስ ኣበለ ኣቐመጠና እዩ ዝብለና ገለገሊና ክስቀል ከሎ ተሰቂሉ ንኣምን ኢና
كموت كله ميتنا أمنينا كتسق كله تسقنا نأمنينا كخيد كله أبي ما نبوح زين نخمس غدو كف سبلنا إنا أمنينا كمان كله سلست عسر سلست كمات كله مسخن متين أي بلاك بتم فصاو زراربة تسيب لكم كم زعيد تيو أو يخم دلخ إن داو تي تغنب كأت وادي أي كأت حادة يا غريزة أما درخوتي وتفكت دخلنا سبي علني أتم حواتي النص أتم حواتي زمود دقت زمود أنا خمر دقت واي مثلني دعرقز أني أكون كل دوا سمعنا ندو كنا جراكم كم زعنت كنت تحت الناي مثلن برفتش أم يقدر فتش أم تعلمات قوي سلزق قدسان لو مشيت لكم على لهم إن تأت وادي كونس أو يخم دلهم سقاهم تلوي تون صباح كده بروخاتي ندبتنا دحر حبريتا خقتليو نعجز يا بير سلام بكريستوس يسوس نعاقاتكم يخون قدسان لما معلتي إن ريونا إخزيابير حسب ملقت مدحان سلزخونه نقول سو كتب صحوة اللي علقه كنت أدق أنتي كن جبر على النا زبليو بمسرته كن فلتان كردون زجبا أن حكي كل تعين تصدق يدله رومي عشرة معرف كاب حدق س أربعة فيليبي سال ساي معرف كاب حمش تقص عشرة تقميت أنا لواتن صدقتين قدامي عين تصدقي ناي سب صدقي بحال سب زجبر صدقي جيروزوم تو صدقي قال اي عينه صدقه املاح ناتو صدقه خينا انكايلو زبكا صدقه بهياب ملكيع امبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املاح ناتو صدقه مسحبكا ناتو صدقه مسرا ايمبر نايسب صدقه غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو اسياس صيق قرقيو دربيو قد ما املاح فنفون يلو تزاريبو موزاني املاح صدق ترى يبقد ما املاح ترى ان خاب كنت بخميك نقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هيمانه توسب مخاني هيمانه تصب مخاني هيمانه كم خبر عتيت كم حز هيمانه تكاسي ز صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانه تعلني زي حزي يدلو خ امنتن هيمانه تنكن ابقد ما املاح صدق هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانه دلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسلة معرف كاب حدا صاع شو دشته نهاية ما نت مراحي نهاية صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يس كرسوس كام ماين كام منفس أنت ليه توليد كا بزي حس كده لها من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلني سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجبر أو كنا أملاك قبله أوى نأملاك تلقاه بالناجن أي كلني قبرها ورد أسرع مركب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لمسح كورس ندخاتاتي مزوت نيري لو أملاخت الجبر نقدر تقبله من قصة ما يكتو وصل زيك الجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النودي تقبل ليلو كدسان سهل ساين تبي أبسلت أنس لزلنا أبناي بيت مرت خونا بصراحة خونا بصراحة علم خونا خل أبهاي ما نتواصلت عن خونا خل أبصلت عن مهلونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا بقولك خم جبرها وارد عصر عراق حدا سق أربعة أو كارنيروس بعصلت عن نيريز بلوك جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خاله روماو سباعي كأمات وش هم نعمر فقرش دشة قال لكم تروماو سباعي نيوستا دي كبولنا بسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا، أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان، مجنزب دقتوخ أب هبت دقتو، هبتن جنزب انتريت النواتن، أتمنى نوابره أروى استوات قبر خال خون، أب زحت صاريوة، من قصة سمايك توكاني أم لخسر كهوبا كجنا كدني، ماركوس عسرع عرف رأيو خب حموش جميركم تعب كم صباح، كل دخات الشيء كاس عبد نسولو، عند حزن خدي إزبلك، يسوس دحرق تزار برأيو، أب هبتم زو كلو جنزب زلوم. هبتي هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنس حمشاي معراف شاد شام معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللوا وانجيل يوحنس 3:30 شديشتن ودي زي بقول لكن قطع املاح قبل عليه نبر نبر هيوات كتو ايراني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نازل عالم هيوات الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نازل عالم هيوات الله
دحر تزارب هزارب قوي تيس كرسوس اتي ود أملاخ لزي أمنا جندرو تفريد ولو وانجيل يوحنا سلسته كعصر تحمش سبع عصر شو عته بود زي أمنا حج تفريد ولو حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة عصر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نأملاخ عن تصدق ده خمي كرنا هنكبل عن خل أستوى علتها لكم عن توي تقدامي سريح كاتم تأ مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزقبر خد تبو كابسب نسب توادير تحري حيش خون سلزي ما تحقق سيلو نسب تصدقي انتهي لوك زي أبير أبز من درست تقبر تصدقي ووك زي أبير يسمعه يري أخا عسبه خالو من قست سما يد أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربر هان تقام يتقول لك تو كاي كلني أو كبيديو كبيديو هنتقلكم بالكم أيوب إسرائيل حمشتنا ناتو خبدت كرد أنا مو أو قد سكحت قرب كم زي تقل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب نبقى أطور يلا أطخم زي كقل بسنا يتجبروا خونه بناتو من كسر أسك الرأي أيوب إسرائيل حمشين كاب حدا ملك رعد ناتو أب أريام سلام يقبر نسراوي تو قصرهم زغل من الله برهانو زي برقاخ ماني سب دعاء كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايد سب زي حسقة ود سب زي إب إبسي إنه ورحو قدم يقع أيت برهن كواخو تونا وكدم يستوريات يكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدم يتصريت يكونتين لك برهانات بمول أن زدي مقدر رأي خمانة كريم صحت يكونان. يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين. أنا يسب أنا يسب كوينا أنا يسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو. مون تهدا أنا أملاك صدق كتريد تو كتاني أملاك صدق خدا خم يمكن كبلا زي أدولكم. يسوس وانجلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي. زي بقى أي كأتواد خل سب بزنجركم بمولو كأتواد خل سب يلني. تما قد أنا نعنا باي. سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متو تسعرو انتاي نقبر نسعر من قصة سماعي كت أتو انتاي كت قبرو تسعرو سرك أملاك كت قبولو قط أملاك كتريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا خعرفوكم سلوزي قبرها وراء تاربعاتي عصر تغلتي بقوقو كندحن النخال أبتحت سماعي نخال أي توهب نمو نخال اتبل كال كتو يأتبل مدحان بحادة خالق كتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كزبل ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملعق تخري اخلو تا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبل لك كزبل هبل لي لو لما انا يسوس قبول خلي سرحي فصون قبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله الحريلك شعن شعو تاني ابو صدقي نابلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخوم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا معتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني اذا معتي اخ ذكروا هي وذرخكم لا معت خينا خذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كم سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهب كاني حج لبي هبكا لوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس آمين هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com ناي ممهار دليتكم مثل اكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال اي بمقادي دحرقز كيف رون انيستري .com اتيخوب بممزقاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن
عميقن فلتقتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا. سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحاق قدس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء بفلاكا فقد عصر تطريقهما كم زيلو نخل التعامد كال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كال أملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالت كال أملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاته وانتظر قحن قطر كتما هاجر برخت زيابير عسلا إمو سكامز نكبر كولوسي 14 دشي إذن أبخاتكم تنقري دب دابي نابلودوك يا قلتكم كامز نبب قبروا أبلودوك يا إذن أبرتك أبخم كم تنبب قبروا إزميلو مقدسان سكامز قبروا أبيتو كتكاتا تولو كابز حالف بركت بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجيخ أب صباح للوك فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح تحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اعطيكم يس تحت دولوك زي ابيير سمسك سابسكرايب تيب تقيح ملك تقوقوا باقوة اخمت اكم كحبركم مالت ابقلنا دلنا دول نوتيفيكيشن متانك بتاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.